آهيان. ابا ڳالهه سمجهو ٿا؟ پاڻ فرمايو تنهنجو پيء ابو حذافه سهمي آ. ڪو ٻيو اٿيو، ان چيو يا رسول الله منهنجي جاء ڪٿي آ؟ پاڻ فرمايو تون جهنم ۾ هوندين. ائين پاڻ فرمائيندا رهيا، پڇندا وڃو، مان جواب ڏيندو وڃان. تان جو حضرت عمر اٿيو. حضرت عمر فاروق اٿي ۽ چيو ته رضينا بالله ربا وبالاسلام دينا وبمحمد صلي الله عليه وسلم نبيا. اسان راضي ٿي وياسين ته الله اسان جو رب آ، قرآن اسان جو امام آ، محمد ڪريم اسان جو نبي آ، اسان راضي ٿي وياسين ۽ يا رسول الله اسان کي معاف ڪيو، يا رسول الله اسان کي معاف ڪيو. يعني حضور جن کان سڀني جي طرفان حضرت عمر معافي وٺڻ لڳو ته حضور غصي ۾ جلال ۾ اچي ويا. حضرت عمر اٿي سڀني جي طرفان معافي وٺڻ لڳو. پوء روايت ۾ لفظ اچن ٿا ته ڀري محفل صحابه جي هجي ۽ حضرت عمر فاروق منهنجي دلبر محمد ڪريم جي پيرن کي چمي ڏني ۽ اهي لفظ ابن ڪثير جا آهن ته حضرت سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه چيو يا رسول الله اسان کي معاف ڪجو اسان رضينا بالله ربا وبالاسلام دينا وبمحمد صلي الله عليه وسلم نبيا. منهنجا محبوب اسان کي معاف ڪجو. پوء اٿيو آ ۽ محبوبن جي قدمن مبارڪن کي چمي ڏني اٿئي. معلوم ٿيو ته ٻار ڪنهن جو آ، نطفو ڪنهن جو آ، اها به مديني واري مير کي علم آ. ڪي ڪنهن جو ٺڪاڻو ڪٿي هوندو اها به محبوب کي خبر آ. ڪير جنت ۾ ويندو ڪير جهنم ۾ ويندو منهنجي محبوب کي خبر آ. تڏهن ته فرمايو ابوبڪر تون جنتي آهين، عمر تون جنتي آهين، عثمان تون جنتي آهين. هر نبي جو جنت ۾ رفيق هوندو، عثمان جنت ۾ تون منهنجو رفيق هوندين. اي علي تون جنتي آهين، اي طلحه تون جنتي آهين، تون زبير جنتي آهين، اي سعد تون جنتي آهين، او سعيد تون جنتي آهين، او عبدالرحمان بن عوف تون جنتي آهين، او ابو عبيده بن الجراح تون جنتي آهين. پر منهنجي دلبر محمد ڪريم کي جيڪو مديني ۾ اچي انهي جي به خبر آ، پر جيڪو پنهنجي گهر ۾ هجي منهنجي سهڻي حبيب کي ان جو به رب علم ڏئي ڇڏيو آ. پر معترض اعتراضي انهي وقت ۾ به هيا هاڻي به آهن. نه مڃڻ وارا، نڪته چينيون ڪرڻ وارا، منهنجي دلبر نبي جي ڏاچي گم ٿي وئي. پاڻ فرمايو منهنجي ڏاچي ڳولي ڇو؟ وڃو منهنجي ڏاچي ڳولي ڇو؟ صحابن کي موڪليائون. ڪي صحابي هيڏي ويا، ڪي هوڏي ويا، تلاش ۾ نڪتا. هاڻي منافق هڪ ٻئي کي ٺوٺيون هڻي، هه ڏٺي؟ ٻين کي زمين آسمان جون خبرون ٿو ٻڌائي. پنهنجي ڏاچي گم ٿي وئي اٿس ته اهو علم ڪونه اٿس. ماڻهو موڪليا اٿس وڃي منهنجي ڏاچي ڳولي ڇو. ابا منافق انهي وقت ۾ به هيا، منافق اڄ به آهن. منهنجي دلبر نبي جي علم تي اعتراض ڪرڻ وارا انهي وقت ۾ به هيا، اڄ به آهن. مؤمن ڪڏهن اعتراض نه ڪندو آ، مؤمن ڪڏهن نڪته چيني نه ڪندو آ، اعتراض ڪرڻ وارا منافق هوندا آهن، علم مصطفيٰ تي اعتراض ڪرڻ وارا يا انڪار ڪرڻ وارا منافق ئي هوندا، مؤمن چوندا ته دلبر نبي کي علم آهي. منافق ٿا چون ته ڏسو پنهنجي ڏاچي جي خبر ڪونه اٿس، ماڻهو موڪليا اٿئي. پاڻ ڪريمن هي ويٺا آهن ڪنڊ ۾، سامهون ته ڪونه ڪن ها نه، سامهون ڪن ها ته عمر جي تلوار به لڙڪندڙ نظر پئي آئي ها. لڪي لڪي ڪنڊ ۾ نڪته چيني اعتراض پئي ڪيائون. منهنجي محبوب فرمايو ته فلاڻي ڪنڊ ۾ هو ٻه ٽي ويٺا ته وٺي چون. اڙي ڇا پئي چيو؟ ڳاٽا کڻي هيٺ ڪيائون. پاڻ فرمايائون ته هنن کي منهنجي علم تي شڪ آ، هاڻي وڃو فلاڻي وادي ۾ فلاڻي وڻ سان منهنجي ڏاچي جي مهار وڻ جي ٽاري ۾ اٽڪي پئي آ، اتي منهنجي ڏاچي بيٺي اٿو، ڪاهي اچو. علم آ تو وٽ ڪان يڪون جو، حڪم آ تو وٽ ڪن فيڪون جو. آهين سهڻو نبي سردار تون آهين، نوري نبي نروار تون، منهنجا سهڻا نبي، منهنجا سهڻا نبي سردار تون آهين، نوري نبي نروار تون، منهنجا سهڻا نبي. چئو صلي الله عليڪ يا صلي الله عليڪ يا رسول۔